هل ته هوا لڳي روڊ کليو پيو ٿئي. اي توکي ڪنهن چيو؟ اي لت اي اهو ڇا ڪئي مرگيل؟ ابي مزا آئيگا نا ڀڙو. وڏيرا هاڻي تون هئين مرڻ وارو آهين. ابن ڏاڏن کان وٺي اسين تو وٽ ڪم ڪندا پيا اچون. اسان جي وڏن کي هئين به اوهان ڪجهه ڪونهي ڏنو. هاڻي منهنجي نالي تي ڪجهه ڪري وڃ ڀلا. ڪمدار ڳالهه ته تو لک جي ڪئي آهي، پر مون اهو پنهنجي پٽ جي نالي تي به اڃا ڪجهه ڪانهي لکيو. تنهنجي نالي تي آئون ڇا ڪندس؟ گهر ته چاچي جي نالي جام ٿو ڳالهائين. چاچي وٽ پڄيندو جيئن ڳالهائڻ بند ٿيو وڃي. اڄ تون نه ڳالهائجي، اڄ منهنجو ڪم آهي، اڄ تون ويهي رڳو ٻڌ. هل هل. چاچا اسلام عليڪم. اي ماليڪم سلام. ڇورا ٻاهر نڪر وڃ. ماليڪم سلام بابا خوش رور خير تيار. اي لت. اي هي ڇا پيا ڪريو؟ ڇا پيا ڪريو؟ اهو ڪهڙو طريقو آهي؟ اي چاچا سائين پيرين پئي پياسين ان ڪندي ڪنگڻ ڦاسي پيو معاف ڪجان. اي چاچا هي ڇا پيو ڪرين؟ بابا معاف ڪجي منهنجو به انهيء کيسي ۾ پير ڦاسي پيو سو لت نڪري ويلي. هو ويٺو آهي تون به ويهه نه هتي ڪٿي. ڪٿي ويهان؟ هتي ڪٿي ويهه بابا. هليا هيڏانهن ويهه. هتي؟ ها هتي ويهه. ابا تون ويٺو هج يا هليا تون به ويهه. ڀلا ٻيو ڪهڙا حال بابا خوش؟ طبيعت ٺيڪ اي هيڏانهن بلورن جي ڳوٿري پئي آهي هيڏانهن ويهه. بلور تو ماڳهين پرايا. ڇورا هي رک پنهنجا بلور. وٺ. بس هاڻ ٺهيو. ٺهيو بابا چاچو آهي. چاچو آهي. ڇوري کي سائين ٻائين آيو آهي ڇا؟ اي هي ناناڻن تي ويو آهي هاڻ پئسا نه ڏيندس ماٺ ڪانه ڪندو. ڏينس 100 رپيا ڏينس. اچ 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 هي وٺ 100 رپيا وڃ وٺ ڳوٺ مان. ڇورو ڀيڻسان لانتير ڀيڻا وڏو نافرمان آهي. ابا تون خوش آهين؟ پٽ تون ڇا پيو ڪرين؟ ابا ڀولا ديڳ بيڳ ڪا پيل آهي ڇا؟ نسوار آهي ٻيو ته ڪجهه ڪانهي ڪو. اي لغلان لان لت هجني وري ڇا ڪرڻ آيو آهين هيڏانهن؟ هل هوڏانهن پرتي وڃي مر نه، بلور 100 رپيا مليا اٿئي اڃا به. ابا تون هيڏانهن هن پاسا ٿي جي ويهه، آئون ٿورو ليٽان پٽ، تيل ۾ ساهه آهي ڪونه. ابا اها تنهنجي ڪم جي ڪانهي ڪي، نسوار ڪندو آهين ڇا؟ اڙي بابا نسوار آهي پٽ، ٻيو ته ڪجهه ڪونهي، ڪا کاڌي جي. الو، آئين به خاندان هڪڙو آهي نه، آئون هروڀرو هن کي پيو چوان. ڀلا تون خوش ابا آئين ڪيئن آيا؟ ٻڌاء ته سهي. آئين هيڏو پنڌ ڪري منهنجي وات ۾ نسوار جي ڳوڙهي لڳائڻ آيا نه نه ها. چاچا اصل ۾ ڳالهه اها هئي کاڌي منهن تي تنهنجو وات کليل ڏٺم نه انهي ڪري لڳائي ڇڏيم. اي تون زور ته ڏي. اي هيڏانهن ڪيڏانهن پرتي گوڏي ۾ ڪوڪا لڳل آهن ڇا؟ سڀ جي چريا چريا گڏيا آهن. آئين ٻڌايو ڪو ڪونه ٿا ته آيا ڇا جي لاء آهيو؟ ها تون ٻڌائين ٿو يا آئون ٻڌايان؟ نه نه تون ٻڌائينس. چاچا سائين اڄ اسان ڳالهه هڪڙي پاسي ڪرڻ آيا آهيون. اڄ پنهنجي زمين جو حصو وٺڻ آيا آهيون. هه؟ زمين؟ اي ڪمدار هي ڇا پيو چئي ڀولو؟ اي هي چاچا سويري کان سڀ ڪجهه پئي ٻڌو، هينئر آئون هيڏو زور سان پيو ڳالهايان، پوء به ڪونه پيو ٻڌي، ڇو؟ بابا هي چاچا حاجي نقصان واريون ڳالهيون ٻڌي ئي ڪونه ٿو، صرف فائدي واريون ڳالهيون ٻڌي ٿو. اڇا زمين جو حصو. بابا ٿورو سهارو ڏي پٽ. اي اهو ڇا ڪئي مرگيل؟ چاچا جي تو جو چيو جو سهارو ڏي. وڏا لانٽي رهيو ڀيڻيا. اي توکي ڪنهن چيو؟ تون ڇا پيو ڪرين هڪڙو مڙهي کي ڀيڻيا آئون ڪو بال آهيان يا هو هوڏانهن اڇلائي هو هوڏانهن اڇلائي يا رٻڙ جو گڏو آهيان. آئون مان لوهو وٺي ٺو آهيان ٻيو. چاچا هاڻ مناسب ڪونه ٿو لڳين تون وڏو ماڻهو کٽ تي بيٺو هجين ۽ اسين ننڍا ويٺا هجون. ڏاڙهي به اڇي لڳي پئي اٿئي ان ڪندي توکي ويهاريم. باقي تون هاڻ هرون ڀرون غلط ٿو سمجهين. اي ڇا پيا ڪريو؟ ان کي ڪم تون ٿو ڪرين آئون ٿو ڪريان. آئون ڪو رانديڪو آهيان ڇا يا رٻڙ جو گڏو هٿ آيو آهيان آکي. توکي جوئين جو وڏو شوق آهي اولا گهيٽو بيٺو اٿئي وڃ پريان انهي کي وڃي ڪڍ. چاچا گهيٽي مان ڪڍان يا تو مان ڪڍان ڳالهه مڙئي ساڳوڻي آهي چاچا. لا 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 ٽي ويڻا. پري ٿيو آئون موٽي اچان وڃي. ها موٽي اٿئي موٽي اٿئي. هائو. هتي. کٽ تي ڪير پري ٿيو بابا، آئون پيشاب ڪري اچان ٿو، آئين ته صفا. ڪرڻ پيو وڃي چاچا. ها ها، بيهه ٿو لايان، بيهه ٿو لايان. ڇورن مان چڱو اچي ڦاٿو آهيان پيو. اڄ هي مون کي لڳي ٿو ولوڙي پوء ڇڏيندا. ايتريون اڇلون ڪڏهن امان بابا به مون کي ڪانه ڏنيون جيتريون هنن ڏنيون آهن. پر ٻني ته آئون به ڪانه ٿو ڏيان. هنن کي پيار محبت سان برش هڻي روانو ٿو ڪريان. ٻني وٺڻ آيا آهن. هه. اي ڏي خبر، تون ننڍو ٿي وڏو اسان جي چاچي جي هٿ ۾ ٿيو آهين. اسان جي ڏاڏي جي زمين گهڻي هئي، توکي خبر آهي؟ بابا تنهنجي ڏاڏي مرحوم جي ٽوٽل 500 ايڪڙ زمين هئي، جنهن مان 200 ايڪڙ پوري تلاء شهر وارا قبضو ڪري ويٺا آهن، باقي رهي 300 ايڪڙ. هاڻي منهنجي سمجهه مطابق 300 ايڪڙ مان 150 ايڪڙ آهن چاچي حاجي جا ۽ 150 ايڪڙ اوهان ٻنهين جا آهن. ها معنيٰ 150 ايڪڙ مان 75 ايڪڙ منهنجا، 75 ايڪڙ هن جا، پر مليو ته اسان کي سولو ڏيڍ ڏيڍ ايڪڙ به ڪونهي. هل ته هوا لڳي روڊ کليو پيو ٿئي وڃي ڪيس ڪر مون تي ٿاڻو کليو پيو ٿئي وڃي ڪيس ڪر مون تي ٿاڻو کليو پيو ٿئي. ٽوٽا ٽوٽا ايڪ پرندا ايسي ٽوٽا ڪي ڦر جڙ نا پايا.